سلام سلام فتواتن كبرانن أما العالم تركو نيشان دي بيتا ساف كمي تخانو كل سلام اكزاميري مسكن بوغاني سلامي نسخاتكم ون باب بزالهم هو سلامكم بزحترف كبلي بعد تمر تصفايا انكو عدما نوشان لي بسلام مزاقم نيلو ما عندي فيديو زخون كعا كم تلمج على تاو شرفي بزالي معراقا ويكعا بحاولا كندين هو نزل حابيرنا كرينا لو ما عندي شرفي ما ننبزي تزبيو من قدي بطعم يوريدو زلو مالتيو لو ما عندي قنبات عسرحة مشتن ويكعا جون كل تيزخون زلو زرزر هاقرات كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوهان باوند سترلينج يونايتد عرب أمريكا درهم سعود عرب ريال أومان ريال جوردان بحرين إسرائيل شكل وزات زبل إن خرئي سناي زانحيت سناي مكتتال بمجمريا نريو أمريكا دولار يخون أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 254 قرش النات ب25 سنتيم كشرف كيلو 100 دولار 15,425 قرش كشرف وعلالو دولار بناي أوروميا بانكي 259 قرش النات ب 68 سنتيم كشرف كيلو 100 دولار 15,968 قرش يمزألو دولار بناي إثيوبيا بلاك ماركت في كعابة حوالي 277 قرش الندوي 41 سنتيم كشرف كيلو 100 دولار 17,740 قرش يمزألو مالتيو دقع بيت وي معري دولار بناي جل بيرو 273 قرش الندوي 0.5 سنتيم كشرف كيلو 100 دولار 17,350 يمزألو بحوالة بالطعم كأنيسونيها انقليت مال تستاوس تنيركم لعد 180 قرش نيرو أما عالتي لعد 3 قرش موس مقناس مالت انقلي بالطعمي نبزحات يدنجيت زنيها مالتيو ببانك جين بالطعمي ناس خزركو زلو بانك حزي 159 تخيل على 10 قرش ما بونس هلو ازي مالت لعد 170 قرش يخون له مالتيونا حوالي يقنصلو بانك دما بطعمي ناس خزركو زلو قاتلنا نريو يورو يتخون يورو بناي إثيوبيا بلاك ماركت يكعابة حوالا بزقرم كنتات بخلطة 206 قرش 68 سنتيم كشرف كيلو 100 يورو 20,668 قرش نيو كشرف وعيل زلو دقع بيت واي قاتلنا نريو ناي سويزرلاند فرانكي يتخون ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت يكعابة حوالا كلتا 225 قرش ناتي 9 سنتيم كشرف كيلو 100 ناي سويس فرانك 20,569 قرش يمزألو مالتيو قاتلنا نريو ناي كندا دولار يتخون ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت يكعابة حوالا 228 قرش ناتي 15 سنتيم كشرف كيلو 100 ناي كندا دولار 10,825 قرش يمزألو مالتيو قاتلنا نريو ناي إنجليز باوند استرلينج يخون ناي إنجليز باوند سترلينج بناي إثيوبيا بلاك ماركت يكعابة حوالا كلتا 239 قرش ناتو 0.8 سنتيم كشرف كيلو 100 باوند سترلينج 23,980 يمزألو انقدي كاب كلتا 254 نيو كاب كلتا 239 وريدو زنيو باوند بناي أوروميا بانكي كلتا 217 قرش 41 سنتيم كشرف كيلو 100 باوند 21,741 قرش يمزألو باوند بناي إثيوبيا نقد بانكي بخلطة 203 قرش الندوي 21 سنتيم كشرف كيلو 100 باوند 20,321 قرش يمزألو باوند بناي كل بيرو كلتا 227 قرش 7 سنتيم كشرف كيلو 100 باوند 22,707 يمزألو مالتيو دقع بيت وي معري كاب حزيك نريو زانحنا ناي أوروبا هاجراتي مثل نيرو قاتلنا نريخ عني ناي عرب هاجراتي كخون كرمنا ناي عرب هاجر نسكرنا لايك زيقوركم لايك شير زيقوركم ون شير قبور لي مالتيو كبرات حواتي حزن نريخ عني عرب هاجراتي كخون كوني عرب هاجر قدمنا نريو اتابع عالمنا أو قدامي درجات تسريعة تركب بخبار التشرف
ናይ ኩዌት ዲናር ይኸውን ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 573 ቅርሽን ነጥቢ 96 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 57396 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ናይ ኩዌት ዲናር ብናይ ኦሮሚያ ባንኪ 522 ቅርሽን ነጥቢ 96 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 52296 ቅርሽን ይመጸሎ ኣብ መንጎ ብላክ ማርኬት እና ባንክ ዘሎ ያው ናጸበባ ይኸረሎ ምክንያቱም ባንክ እውን ይወስኽ ስለዘሎ ቲካ ይቕንስ ስለዘሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንክ 41 ቅርሽን ነጥቢ 96 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 41,96 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኣዋሽ ባንክ 44 ቅርሽን ነጥቢ 10 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 44,10 ቅርሽን ይመጸሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 48 ቅርሽን ነጥቢ 32 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 48,32 ቅርሽን ይመጸላ ናይ ዱባይ ድርሃም ብናይ ግልህ ቢሮ 46 ቅርሽን ነጥቢ 80 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 46,80 ቅርሽን እዚ ብናይ ግልህ ቢሮ አዲስ አበባ ዝርከብ እዩ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ይኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሽን 08 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 41,8 ቅርሽን ይመጸሎ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኣዋሽ ባንክ 43 ቅርሽን ነጥቢ 16 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 43,16 ቅርሽን ይመጸሎ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብጣዕሚ ዝገርም ክብራት ሕዋቲ ብጣዕሚ ማለት እዩ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 47 ቅርሽን ነጥቢ 25 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 47,025 ቅርሽን ይመጸሎ ብጣዕሚ ቀኒሱ ብጣዕሚ ወሪዱ ማለት እዩ ብጣዕሚ ቀኒሱ እና ከምዚ መስል ንስኹም ከ ብክንደይ ትሕውልዎ ኣለኹም ነዚ ድማ ሓሳበይትኹም ኮሜንት ጻሓፉለይ ባይዘዊ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ኣብ አዲስ አበባ ዝርከብ ብናይ ግሊ ቢሮ ሕጋዊ ናይ ግሊ ቢሮ ማለት እዩ ب46.85 سنتيم كشيت كله بشح ناي سعودي عرب ريال كعب 46.85 قرشن يا 47 بلوا يجزأكم الله مالتيو زي أوديس هازركب حقاو ناي قلي بيرأيو قاتيلا نريو ناي أومان ريالي خون بايزوي أفسعود عرب تركوزك بتخكل كندي حاولكم ببزح يسران كل تنزلي أكومنت زريس كلهم ما عندك كندي حاولكم لو ما عندك تعب قرناش جيرس لازم نيوز حاولكم تليو ما كومنت زحفلنا يا نسخاتكم حواريتا توهاون مالتيو بمقصال نريو ناي أومان ريالي خون ناي أومان ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا 461 قرشن 30 سنتيمن كشيت كلو 100 ناي أومان ريال 24 شحن 132 قرشن يمصلا قصلنا نريو ناي جوردان دينار يخون ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا 350 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 25 قرشن يمصلا قصلنا نريو ناي بحرين دينار ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت يكعب حوالي 407 نتبي 0.8 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 47 قرشن يمصلو مالتيو قصيلا نريو ناي إسرائيل شكل يخون ناي إسرائيل شكل بناي إثيوبيا بلاك ماركت ويكعب حوالي 63 قرشن نتبي 0.8 سنتيمن كشرف كلو 100 ناي إسرائيل شكل 6,300 شومانتن ويكعا شحنا إسرائيل شكل 63 قرشن يمصلو مالتيو نيلو معنتي علتاوي شرفي بصليم عراقاوي كعا بحوالي لون بناي قلي بانكتات إلون بناي إثيوبيا نقد بانك خمز يمثل نيرو انتي حساب رئيتون يكون بزعب حوالا بخندي تحول والله ما بيت معدو تركو دمو أكومنت صحافلي دقع بيت وي معريس كعبيت بزعام نستخداتلكم نيكاو لبنا مسكنكو سسنايو بدعمنا نفتوكم باي باي
تركتان بيزاد مسعود هاي أما برهاني وعد أدوناي عيسقو من يو إقري بزي بأخي عيسن فسن بزي لو حفناتكي عيسقو من يو إقري بزي بأخي عيسن